بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى اللهم وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. سلام كدب ولا ليال ولا الكيم فتحي وحنجي على استعين أن ما أنت إذن لو ذاقها دي ربي إدمه موضوع كسابسن طبنك بري بشه ذي الحجة طبنك أغوه الرئي فضلي يعني فضلي أيليهين طبنك بري وإنو ما أنت كجرنا مالنتي وقدن بيسي بشونا أي صدن مريسو إيا وليبا مقرن هيسا إيا عيدة إيا أحكام تيدا إيا وليبا أضحيادة iyo maalmaha loo yaqaan ayyamu tashriqa. En waxa farta igu fiiqay oo inaan maaragtay ka hadla sabab igu aha walaalkeen Sheikh Cabdiraxmaan dheere Ilaahay khayr siiyo isaga igu baraarujiyo oo yidhi bal wixii Alla ka waafajiyo inaad noo soo gudbisay isku day. En نبي عليه الصلاة والسلام وأكيد هجري والدال على الخير كفاعله خير كقف كمارك تيدات كتسية إدها والهبر وحا خير با كجري إبال إنات سمي سيسكو داي هدو روح هاسي سميو إساقو إسنا سمي يبو لميدي هاي مركة خير الله سيو إساقا إيقو برا رجيه هبين هوري وقت إيقو با آد بو قابان يهي ما دام أو أندروس كلاوذي aad buu iigu gaaban yahay marka laakiin wuxuu rabbi inaga waafajiyo un baan inaan soo gudbiyo isku dayayaa biidhni ilaahi ta'ala en waxaan kaga hadli doonaa biidhni ilaah waxaynu waxaan maaragtay aan oga dhigay mawduuca waxaan oga dhigay magaranaysa ciwaan fadlu ashri al-awwal min dhil-hijjati wa ahkamu al-eidi wal-udhiyati wa ayyam at-tashriqi fadliga tobanka ugu horeysa ee bisha dhul-hijjo fadliga ay leedahay iyo waliba axkaamta ciidda iyo waxa la halmaala iyo ma garanaysaa ciidul udhiya xoolaha aynu qalayno iyo maxay ku waajibtaa oo kaa gudahaya inaad ku udhiyaysato shuruudeeda iyo waxyaabaha looga baahan yahay in laga helo iyo maalmaha loo yaqaana ayaamu tashriiqa ama hilbawaradka saddexda beri intaas iyo wixii la halmaalee ku dhex jirabay duruusteennu noqon doontaa inaan yar dhaadheereeyana waa laga yaabaayo maadaama waqti gaaban la ii sheegay oon shalay uun haystay kama wada gaadi karin laakiin wixii uun aan maarkaas aan soo ururiyey inaan waxoogaa yar aan yar dhaadheereeyana waa laga yaabaa oon ilaa dhowr dersi oo yar dhaadheer ka dhigo marka biidhnillaahi tacaala inaa intaa u dulqaadataan isku daya waan ugu talagalay inay yar dhaadheeraadaan maxaa yeelay waqtigaynu haysanaaba waa waxa weeye aada buu isaga gaaban yahay maadaama aynu maanta ku jirno maalintii tobnaad waxaan jeedaa sagaalaad yacni markii laga hadlahayo tobanka beri waxaan kaga hadli doonaa biidhnillaahi tacaala 11 qodob 11 qodob qodobka ugu koobaadi waxa weeye fadlu ashril awwal min dhil-hijja fadliga ay leedahay tobanka beri ee maaragtay bisha dhil-hijja tobanka beri ee ugu horeeya fadliga ay leedahay qodobka labaadna wuxuu noqon doonaa biidhni illaahi tacaala xukmu siyaami alayaami athamaaniya xukmu siyaamu alayaami athamaaniyati alawwal min dhil-hijja xukumka ay leedahay in la soomo sideedda beri ee sideeddaynu hadda soo dhaafnay aylan maanta waa maalintii sagaalaad baynu maraynahay soomka sideeddaa beri ee maalinta koowaad ilaa maalinta sideedaad ah soomkoodu muxuu yahay ma sunna muxuu yahay ma waajiba qodobka saddexaad wuxuu noqon doonaa
حكم الصيام يوم عرفة حكم كأيلاذ هاي مالنت عرفه ولا الصومه ومانتا قطب كافران نوحون نقول دونا بإذن الله تعالى ما يستحب في هذه الأيام محا لسنية إنو قفك مسلم كي سمييو أعماش إنو سمييو لغا رباي محاي تهي مالمهن يجئه خير كبدن توانك بريئة قطب كشناد نوحون نقول دونا بإذن الله تعالى وحون نقول دونا أحكام العيد والأضحية عيد يا أحكام تيذا إيا وليبا أضحيا ديا وحي لها المالا قضبك لحادنا وحون نقندونا ماذا تجزئ الأضحية وما هي شروطها أضحيا دو محاي كو قديسا أو إنان كو أضحيا يستو محاي إقا قده هيا أو وانو عي وحا آن كو أضحيا يسانا ياي يعني حولها دان كودا شروط يدو سي محلو شرطياي محييهن إن لغا هلا لو باهن يهي قضب كتدبادنا وحون نقن دونا حكم الأضحية في الإسلام أضحية دا إن لقالو أحوال الله قالو إسلام كده حديث حكم كي سمحو يهي مواجبا ما سنة قضب كسيدادنا وحون نقن دونا ما يفعل بالأضحية أضحية دا وحال لغو فلاها محال لغو سمين هيا حولها مركا لقالو محال سمين ماذا عوني مدد كلات سين سيد ديه قضبك قضبك سقالات وحون نقن دونا بإذن الله تعالى وحون نقن دونا كيفية أداء الصلاة العيد الأضحى سيدا لوتو كذا صلاة العيد الأضحى قابك لوتو كذو كساب سنان دونا بإذن الله تعالى قضبك طبنات وحون نقن دونا بإذن الله تعالى وحن نقن دونا إساقنا المخالفات وحن نقن دونا المخالفات التي يقع الناس في أيام العيد وحيابا خلاداد وإن لقدك تونا ذاي أي واجب تهي ويددك كل عان مالمها عيد وخلاداد هو شريعاته أينام بنينين قضبك أقدام بيئة كوبية تبنانا وحن نقن دونا بإذن الله تعالى وحن نقن دونا وحن نقن دونا قضب كوبية تبناد إن شاء الله تعالى إساقنا وحن نقن دونا التهنية بيوم العيد إن ليسو التهنية دي يوم مالين تعيد حكم كيدو محوية هاي أما ما حكم التهنية بيوم العيد إن تهنية دا ليسو دردراي ما سنة ما واجبة ما حيطة يدنا كوبية تبانكا قضبا بإذن الله تعالى إنو برنامج كاكاهاد الله إسكو داينا وحي آنكا قادنو إن إلهينا وحن كبرينا سبحانه وتعالى إنو إنو فضوديو قضبادا أينو تحني أينو كغهد لينو أينو قيبته وراكوسو كوبينا بإذن الله تعالى وحا إنو غوحي قدونا طبانكي هورا بشد الحجة قضبادا ماركتا قضب كوبادا هابا إنو ينو درسيق كوبات كده قدونا بإذن الله تعالى إنتاس أيان كوسو كوبيا وحي أن وافقي وإلهي سبحانه وتعالى وافجين تيسا وحي أن قفينا وانقي يفهمي قابنا ذا والله أعلم وهو ولي التوفيق وأسأل الله العظيم رب العرش العظيم أن يجعل عملنا خالصا لله نافعا لعباده إنه قريب مجيب وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.